سوال اش کہ سورہ احزاب آیات نمبر 40 ءَ۔ جی، جی۔ برات گوشی شی کمو شرح بکن۔ جی محترم، سورہ احزاب آیات نمبر 40، اللہ تعالی فرمانی، ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ اے آیات توکا اللہ تعالی فرمانی کہ محمد نہیں محمد، ما كان محمد نہیں محمد، أبا أحد من رجالكم، پت یکی چہ شما چہ مردینا۔ یعنی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ یک صحابی استت زید بن حارثہ آئی نام ات، جی ہاں۔ کہ آ سمجھانا یتیم ات، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وتی چک کتگ ات۔ مشہور زید بن محمد، سمجھے نا؟ اور واجہ جند چک چہ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا یک واجہ بوتگ مردین چک، سے چک، طیب، طاہر، قاسم، سمجھے نا؟ اور اے سئیں چک بچپنا وفات، کسانی وفات بوتگ۔ جی۔ اور ہمیں وڑا بی بی ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا ہم واجہ یک چکے مردین، آئی نام ابراہیم ات، آ ہم شیرمچی توکا وفات بو۔ جی۔ تو اللہ نبی محمد اے زید وتی چک کتگا، منبولی بیٹا کول اردانے سمجھانا زید بن محمد مشہورا۔ تو اللہ تعالی فرمائے نا، محمد ششویں مردینان توکا کسی پت نہیں۔ سمجھے نا؟ واجہ چار مردین چک جندے بوتگا، کہ آ طفلیا وفات بوتگا۔ نی واجہ پش نہ کپتن کہ واجہ ہانی پت بی بی ٹوہی عمر توکا۔ واجہ چار جنک بوتگا۔ چاریں جنکان توکا سے جنک واجہ زندہ وفات بوتا۔ صرف بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا کہ آ چہ واجہ وفاتی بعد 6 ماہ بعد پدا وفات بو۔ تو اللہ تعالی فرمانی، محمد چہ شما کسی مردینی پت نہ ہیں، ولكن رسول الله، لیکن آ اللہ رسول ہیں، وخاتم النبيين، اور ختم کنوکیں نبیانی۔ چاہیا چہ بعد دگہ نبی اے دنیا توکا نیے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم مثال دات، سمجھے نا، کہ یک مردمے یک بلاہیں لوگے بنائینی اور آئیا شر بنائینی، ڈولدار بنائینی، مکمل ڈیکوریشن آئیا بنائینی، بلے یک ہشتے جاگہ یلہ داتا، یک ہشتے جاگہ۔ مردم کایاں آئیا چاراں تو آئی تعریفا کناں، بلے گوشاں کاش کہ یکیں ہشتے جاگہ یلہ ما بوتیں تو من ہمیں یکیں ہشتاں کہ منی آئیگا گوں بلڈنگ مکمل بو۔ اے محل مکمل بو، چہ من و بعد دگہ نبی نیا، اور من اے لوگ ءِ اے سلسلہ ءِ خوبصورت تری ءِ اضافہ کنوکاں کہ گوں منی آئیگا گوں پوریں دین خوبصورت بو، مکمل بو۔ سمجھے نا؟ ہنچو کہ ہما لوگ ءِ مثال اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیگا ہے۔ اور ہمیں اللہ تعالی نبی فرمائے کہ سمجھے نا، انا خاتم النبیین لا نبی بعدی۔ منا آخری نبی، چہ من و بعد دگہ نبی نیے۔ یعنی نبی انسان وت بوت کت نہ کن۔ اللہ اعلم حیث یجعل رسالتہ۔ اللہ بہتر زان کیرا وتی نبی بکن۔ اے اللہ دستا ہیں۔ یعنی من وتی محنتا عالمی بوت کت کناں، من وتی محنتا فقیہی بوت کت کناں، من وتی محنتا مفسری بوت کت کناں، من وتی محنتا محدثی بوت کت کناں، من وتی محنتا مفتی بوت کت کناں، بلے من وتی محنتا پیغمبری و نبی بوت کت نہ کناں۔ جی۔ ستر ما سمجھانا قابلیت توکا بیاں، من ترا وت نبی کت نہ کناں، نبی کنگ اختیار اللہ دستا ہیں۔ اور اللہ رب العالمین محمد صلی اللہ علیہ وسلم وتی آخری نبی اور آخری رسول بنائیں تک چاہیا چہ بعد دگہ رسول دگہ پیغمبر نیے، اور یکے اگر دگہ رسول و دگہ پیغمبری دعوی بکن، آ دجالے، آ کافرے، آ مرتدے، اور آئی ایمان آروک ہم کافر و مرتداں کہ آ محمد صلی اللہ علیہ وسلم بعد دگریا وتی نبی، پیغمبر یا رسول بسمجھاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آخری رسول، آخری پیغمبر ہے۔ اللہ تعالی اے قرآن توکا ہم گوشاں، اور متواتر حدیث سک بازاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی سمجھا نبوت بارہا سمجھانا گوشگا۔ اللہ تعالی فرمائے، محمد رسول اللہ والذین مع محمد، کہ اللہ رسول ہیں۔ چاہیا چہ بعد اللہ تعالی فرمانی، وخاتم النبیین، اور آ ختم کنوکیں نبی انت۔ چو دگر وقت توکا اللہ تعالی نبی فرمائے، لو کان بعدی نبی لکان عمر، اگر چہ من بعد دگرے نبی بوتیں گڑا حضرت عمر بو، بلے چہ من بعد نبوت دروازگ بند ہیں، کس نبی بوت کت نہ کن، نہ غلام احمد قادیانی، نہ مسلمہ کذاب، نہ مہدی ٹکی، نہ ایدگے، نہ آدگے، کس سمجھانا پیغمبری دعوی، رسولی دعوی سمجھانا بکھاں، آ مرتد کافرے، آئی متبع ہم آ کافراں چہ اسلام خارج ہیں۔ اے آیات ترجمہ ہم شے۔ مہربانی جی، اللہ تعالی جزائے خیر بدا۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدا۔ دیمی ہفتہ شما ملاقات بیتیں۔ بس میں ویڈیو ہرچی چاریں، کوشش کے چینل سبسکرائب کریں، بیل آئیکن پریس کریں تاکہ میں ہرچ ویڈیو گئے تھے نوٹیفیکیشن شما کرے بیت انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔